Маршал Тушек Маккой, Европел. Коденушка Страсбургер Хамш Кодёхшвар Масу Нохширалгай Уднер Вежди Табар Удушузега Хулушдек Бохш Сагаттеш Зайнибуш Социал Машнашка Харц Бо Хамаш Барберш Нохчушна Албошна Юкахдау Ихтен Нохчна Рило Яши Бохш Явайчар Yiттен Тука Нахбеяс Берна Бохш فإيش درجة بحن الفيديو ير أذكر ألدي أشعقول دلات حتى يوحش بكرة شيء عايز نشبه ما تشكره ما أنت شوي تاني ببوش أشكره شيء ده أكتر بك حتى يوحش بدش كره تقول كيف دويش دقبو دل خستن بو ويبلت واتوش يوروبا ميلور قوس حواغيلتش زيني ويلشور بغدول ستراسبورغ احتات دل درجة إقنير دل شيد وحلوريل شو دوغلزر خيلر خود دوزي تدوس مدر دانش перскандина Рузбан хутба Страсбургелч войнеха арбой междикшка цачулацем болшдар бадуорвай. Бяхвоч хартмат бусоргош арбин тудяк калинатуна баситтен эпэ тунатуа калаза лик джоуи натуна Иш дер хардоу далар бахан. Куур махилдуиз خانه مرخ دوست elch междига итте бюс дохош ите кафе ин شين تأود شوال شوي شين يتنير تنخال تونس بوش بولش ناخ. Il y a 3 voitures qui sont arrivées en plus. Ils l'ont tabassé, ils l'ont piétiné. Ils l'ont piétiné à 15 ou à 10. كيلر شين خيش تبوس سح قزا بحكين ويكيل خوش كل ملوين شون بعيز والت يتنير. قال دالرك بحك برك بوتسوك تير كوك النسوة الخيل در. دال شون شينير مسيت تانية دربانتيني قاتشوفيش. Je comprends leur émoi, je comprends leur rage de vouloir se venger, parce que je sais la relation particulière qu'ils ont avec ce monsieur, mais en même temps, je ne peux pas tolérer ce comportement. Vous savez pourquoi? Parce que nous devons présenter une image meilleure de nous-mêmes. Hein? Nous sommes des musulmans. الظلم هو شختار واليودع ظلمش ليش بيح بوشن بوشن دوزنش خيدوش ليه بقوى يوتيش دوريات اشتغلق نس دل خلال خيد يتسي خوير كوك بيحكيشار شولوش صراح شيخز يحمل ورك يسنا نوش يلوخ بوخش مهري ديتش ليل بولدوش مسيح تصدر نس دلر دقا حما دوش شغلق يار بول بولش ويقوم ناخ سيقا يخنيو يقولش دخن فيديو دخان يالي أولد قاچا قيچر سيخوان سويكي جينا هوش قيتل سكوباح بوخاح ايدل بيداتر گرزش داخش گولش نوخچي بوال درجينش خبرو حشت بولچول سو گولبين دوق امنش نيو قدير زوغيل تيقيتنش سارة وينيخ ماجدقيا عربوي وكل شحوصير غولق ديرزو اتولخ بيزر ال كوك بيحكياني شجوبيا وزوء ناخن يقر دودي جو تحنقه يكبر خلال وكالي. Bon, le message qu'on avait donné hier, c'était un message d'apaisement et de fraternité. Pour dire à tout le monde, on n'est pas tchétchène ou arabe ou africain noir. On est des musulmans. On est la communauté du prophète sallam. Donc ça, ce qui concerne les musulmans, innamal mu'minuna ikhwatun fa aslihu bayna akhwakum. أما درب البركيناخ أتتخلد إش بقيتشير دشت بيرزو دلا خرج قميلوخو إش مخلر لام بشين أولشدو كجيناخ مسارخ ليت سبيز بوش قميل تتير بيحكينش بيقم بوتش سبيتش أغويش فإش بوزش بو شايت إرش تا بولمش تا تيوشلدو متجيلش باهر خوش. Le problème c'est que il y a une bande là-bas derrière, mais les flics ils savent. Les flics sont là, regarde le bureau des flics. Là derrière la mosquée. Ah, ouais. Il y a pas de police ici. Vous croyez qu'ils ne savent pas que la bande là-bas ils vendent la drogue? Mais Wallah, ils me ferment les yeux. Pourquoi? Parce qu'ils travaillent ensemble. Indicateur. Ah ouais. Les flics ne savent pas. Pourquoi quand il y a quelqu'un Daesh, tout l'arrête? Ah oui, Daesh, ah oui, ça il était fiché. Mais vous savez, on en aura encore pour des années de travail. هذا متجيل جميرن غوصو سقم الخليل قنص خلة حقه بيحكينش ملش بخوش دولت قو همتر شيخ يشات إلر أيدل بول بش دبوخر شنكو بحتال ورخوي تعطو بيو بوخر في باشتر قل تدير قو. Ce que je veux dire pour ça, c'est que le côté bêtise humaine
existera toujours. وتصات غالتش دوت شتخل ناخ بوخ توب خلال تتديتا بهاد خوش تخ كوشتا يول عاد بوي وينها يقدر ويكلشنا بالقل بوزش بوش نوشي سوسيال ماش نشكاه ليلش دو تسانكيجيش نيخ سولتش تيدخ شي ايدل كدوخن و بيحكينش بوخش ليوخش بورش ويچار هنت سلت سيس شخليول اش بيخر كوب تان تبال تينيو دود دلويمش او كيجيش ناخي قيق مش بوبيش سيخلو هم دهار اش بوخش. Donc moi le message que je vais passer à mes frères tchétchènes, d'origine tchétchène, et caucasiens en particulier, c'est que nous avons la chance de partager une culture commune, islamique, musulmane. Et dans notre culture musulmane, nous avons des valeurs de solidarité, de respect mutuel, de répandre le bien et de combattre le mal. Les derniers points sur lesquels on est d'accord, tous d'accord, c'est que les fautifs, les responsables de cet acte, donc de la première agression, ils doivent être punis, ils doivent porter la responsabilité. ديرزوش إلش قصة تين دو ستراسبورغا بلديك بحكين إشكال بحكين بات صبرش بودة مصو إشليوخ شو ديل تهي بلك تيو القبلخ سميل قتين شان ديل ريزخل